Çanin baş nasip dikemîn hemî baş bin halê wez careka dî geşne vîdyoyeka dî digel Luqmanî Panayî hekar ne li vêre çunku hekar yê dersa da ê nîşa telebot te din telebê şeşê. Me vîdyoyek berî vî çêkiribû ew cihazê dibînin me para kir me tê da ku dikî pitir para be temam e. Ev cara me çi kir me li Snapchatî Instagramê Snapchatî me follow ken me li wêrê got herin accountê pilingê follow ken. Teqrîben 600 nefera follow kir di rojekê de temam e. Me ji wan 600 da sê jê girtin. Sê gencê xelkê Duhokê dê beşdar bin di vêrê de û ew çend para ben para biwan in. Her kaxezekê bi dolarekî ye. Keme çend birin? Yekî 50 dolar birin, evî 61 birin. Ca kodê ew çend ben? 30 hin, 100 hin çend? Ez xwe bar nakim me vegerekî ben çikî yekî me zîrek nabin. Bele belki zîrek. Eger şermê nekin de zîrek bin. Mesela kesa adî vî niben wisa nîne. Ve xwe pê weke na. Şermê nekin. Şermê nekin. Özel nuke broderekî hazir e şo nefera. Nuke gel axivîn û dê beşdar bî. Bes berî beşdar bî men de pisyar dibanî dê nuke bo bêjîn. Hinde şert me yê te heta şert de. Û ji bilî wo para dê rabteka palek enerjî diyarî wergirît. Wek diyariyek besît. Cana? Cana. Tu dest pê bike. Bira ve mêvanê me êke tu bi xêr hatî ser çava. Xêr hatî Ehmed. Dest pê navê te bi xêr. Ehmed e. Navê te Ehmed e. Tu malî. Ehmed Esad Hemîd. Dê cinsiyekê bû çi gev devê. Qasirê jî gulam kirim. Ehmed gencekî bajarê te wekî temenê wî ji 20 salî Ne, coro be pisyareke ne malî çendî? 2003 me. 2003. 2003 em rabî bo şer Saddam ya. Te mazî tê pîr bi bira beşnî cihêle. Bes emrê xweş e 2003. Devê te yê çi xulî ser ne bes pot pot çi. Alem eniyan çi tuş pot givê bilim bûy. Sege mal 2003 e û ev xwe 2023 yani emrê 20 tane. 20 sal. E û tu li pola çendê? Şeşê me ez. Şeşê tu daxil bûyî? Na wallah. Bû çi bira? Eva de Bo bizêre jê neke bira nexweş. Çek hewdayî de hewdayî bizanî. Bû çi daxil e bira daxînî xwe zîrekî wekî vî nebe ev betal û etal bike ser şara. Rast bi xwe şok key ne? Ser şara ne. Na wallah. Ez ê çawa nege. Xwedê şoke. Bes dismene ne? Bixwe de ha. Bira dest bikin. Berî daxil biye vê dê bû te xerîta dinyayê ênîn. Tamam. Bê navin dijme te ev çi dewlet e? درست. Sê dewlet in. Heke te her sê dewlet zanîn dê deqekê çi divêrê de. درست. Êk xolek. Heke te êk xelet kir dibine 50 ثانî. درست. Heke te her sê xelet kirin dibine 30 ثانî. Yani yan 40 yan 50 yan jî deqek. Tamam e? Dinûke dest bikin. Bira Yani çend ادی. sê dewlet in. Dinûke ev e li ser vê iPadê xerîta dinyayê ye. Bele. Dewlet in bê nav. Pas xerîte. Ez dijmê ev e çi dewlet e? Heke te zanî 10 ثانî zêde bin. Nûke ev e 30 ثانî ye. Her dewletek 10 ثانî ye. Sê dewlet ev bimine deqek wextî divêrê de. Yani dîv melumatê te ku çend gelek in, tu dê hend xoleka divêrê ve bê dê pitir fayde key. Para dê bê. Tamam e? Bira dewleta ewlî kam dijê girin. Ev e dinya me zoom kir, zoom kir, zoom kir, zoom kir. Ev e çi ye? Xwedê şêx ya sanayê. Ev efsane ye. Tê xefta bi xwe zoom ke, out ke, çit ke. Dad ev efsane din dewleta me jê girtiya. Em de de coro mirov holî ke. Ê? Dibijekî. Ona ve? A? آن سوریه آن Ê? آفشه. Bira ev e çi ev e kî ve? عراق. Iraq. Ev e Iraq ve çi ye? Ez ê piçek holî de برخی ایران برخی سوریه برخی ترکیه. Bira. Ev e Iraq e. Tab ev de holî ke. Ev e Suriye. اه. O ev e çi ye? Bin Sûriyê de kîşke. من سوریه ده. Ev e hudud Iraq ye. Sanayi ye. نه کویت ده. Na Kuveyt el bini ev e Kuveyt. Ew jî bû te tarah. Ev dewlet ne cîran ha yani sanayî ne. Ha. Kî cîranê Iraqê? Kî cira Iraq ye? برا ایران و ترکیه. Ê? Suriye û سوریه. Kuveyt û Kuveyt e. û dewleta gotiye. نه امارات. Ne. Ne. İmarat dîreş me. راستي معلوماتات كامل مش عم حاسنا كنت تصير ما بتهوري كمان برو ابا ساري حرفه أ أ أ أ û أ لا مش عم شوري اوکرانیا. Ne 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 var برا خلاص وانا انا ساقط وانا ساقط وي آه درست. برا ابا اردن Mağlata ordu. اردن نازوني انا دولة قديم Kava hadi. كل ساكن مع قلمي ها Nişe de mesela. برا ابا اردن Xerta نازوني Kurdistanê bîne mesela biçe verê ve Sêmerê bîne zax bîne. برا اردن نازوني باس ساكن كم نقصان هاي قلت يلا شنو قدي برا شنو قدي De Allah. برا ابا ابا كيفا مشهور اه Tarix Iraqê beniştin aslında çavêrê zanî. بعد زانیتن اوه اوروبا بله. اوه چیه اوش اوروبا جداوی من زی کردی Bira bira sê Britanya. nava piştin. کیوه بریتانیا. عاویه Afiye. او اختیوی بنا چر ثاني تمام ها داسه که ما یا سه چی هم نویساین بریتانیا زانی یو کی یونایتد کینگدوم برا دشینه اوه قارا سری تمام. او اوه چیه؟ Ev kî ve? Amerika seriye. Ev ye. Yo o min jî girtîne Amerika. Ev çi ye? Eke ev Amerika bît ev çi ye? Ne Kanada ya. Ne, Kanada ev seriye. Kanada serî. Ego ev çi ye? Ev Amerika ev ew derot. Ev pek nake. Dîwareke mezin da bîna xwe da çêkirî wê wê. Sîne diyarê sîne. Ber berzeneke. Dîwareke navbeyîn da ava kirî. Gelek wazihe. Amerika welatek gel Amerika pek nake. Nêzîkî Messi ne. Nizîkê Messi ne. Arjantin. Ne em ne got Messi lê jî. Min Nizîkê got da nêzîkî Messi ye. Bira, careka dî. Ev Amerika ye. Devam. Evel bin Amerikayê hududeke danayî. Ser herfayê jî em e. Ama E? Te zanî? Xwediyeke lixmov zanî. Tiştekî ji xerîte nizanim ha. Xwedê ez te xirabtirim bu xerîtê. E herf em e. Piştî em ê e ye. Me Meksik. dest xweş. Dest xweş bûne 50 sanî. Ew خلاص. Ahmet demeke 50 saniye tu da bîtin. De kere. Boş e. 50 saniye gelekim 50 sanî. Cehme şerm neke baş e. E demeke dest bikin. 50 saniye gelekim. Bira dram dest bikin dikerem ke. Lixma tu hazirî 50 saniye ha. Ama şerm neke ha. Ahmet me çi da ya rekor bit komire. Ahmet gelek متحمسه دست بکه 1 2 3 بلا هر بی پیچه دالا. يلا عماد بپاره دادورك برن يلا بابا بينجي بينجي سكي سرملي سرملي ايكو سرملي خد عمد دبيك احمد انا وقت قلت بينجي تونينا يلا بابا احمد تجيكا تجيكا جينيكا خو تجيكا ديتشو ما وقت قال لك مي برا يتقد يتقد برا برا ويشي كر ويز بوكس اكل بريدو برا چاویدی چاویدی دیار خدای قد اجرا عطبيبو بارا بين بارا عود لا يوم يوتا دركت يوم يوتا شولي افريقيا افريقيا اوفا شولي ده تونيد ماين وده قطي وركا بي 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 با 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 بقرا بقرا يلا بابا Xwara şêx, xwara şêx, xwara şêx, xwara şêx. Çi negirtin? Nam nam. 1 2 3 4 5 6 7 Kapıyı kaç mı aziz bir yaş? Ne? Edin dürüst Ew de. ده Evet de. 1 2 3 4 5 6 7 8 9 ده 20 دولار. 20 دولار Zor. 1 2 3 4 5 6 7 8 9 10 11. 31 دولار باشا برا O lokma, ha lokma, ha lokma. Ama siyek dolar eti. باشا لا يا ميوتا قد يا ميوتا ما تسيك. شباب دو شباب كافي صافي بون ان شاء الله. ربنا قلنا هي بکی. عزيزا. پیروز بیتن دست خوش بوتن ممنون. İnşallah. تزیرک بو باشه دو دلار زاین 50 ثانیه Ama ben دی telefon. Alo اه بس ضرب بدي برا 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 والله ما طلبت يجي بلانجي بدك دست خوش احمد خيرو خيرو بخيرو مكسيكو بريطانيا تا ده 20 ثانية زده ممنون عزيزا. هگاسی ثانية ما دا 10 دلار تو نت گشتی برا پیروز بیتن سر جواب خیراتی سر جواب حالا برا تو بخیراتی سر جواب نفر نفر دوی جهات ای بر هوا هنده خطاب خدا چی گود بو گود چاپ را کم کن بالعكس بس دي كيفن درکت فشل وانا مساكر فيديو بالي جاري بجم ملاحظه جنب بلوز خواه گیر خورها و چو سری بس بس فشل اگه دي بس كيفن بنا هاری کاری ما گیر گفت نه وانا که دیگه وانا که هذا كبي برا نوبت ایمنه بله تو مالی چندیم؟ از دوزاره دوزاری تا چه خوندی؟ خود سواشش خلاص که ششه؟ امن خلاص او در کشیدی زیکتر نه ایدی ساقط بود هذه الشاشه مشغول منظمه جیا کری اوه بس گس برو پتر متابعات کم راسی سر سوشال مدیا يعني شنو ما بس مطابقات كي هم او بون بس اه ويا ورا تا پیشی پلو ششه تا چه کلیه گه؟ نه از نه چون راسی اما تا ششه او من هلا پس تبی خلاص نکردی تا خلاص کرد تا بعد چه اینو بو؟ 55 براستی 55 بو اما برا هم دست بگین يلا. پس بای دست بگین من ده پسیورت هین اه. خریطه دولت ها گله دولت دنیا خره پس بینوون بینوون. از سه دولتن هکت هر سه زونین دبیتا دقیقه وقت تدبیر هذا هکت یک خلط که دبیتا 50 ثانیه هکت دو خلط که دبیتا 40 ثانیه هکت هر سه خلط که 30 ثانیه چه من 30 ثانیه بس 30 ثانیه تو نگی تو نگی گله پارو کن که اول خریطه دنیا اول من ذکر من ذکر اول چیه والله بسيطة. بسيطه اري والله. خودی بابا لقمان هکل ما خلاص من بزانی یا عراقیه عافيات عراق زوني إيدي ولا كان كوري زيراكي تمام اگه اول عراق بید اول بحره اول چیه؟ Gelek dîreş Iraqê. Ne هاي دولتك عربية ما دولتك عربية أيمن. برا إيه. دولتك عربية تمام. حرفك وين؟ از نه تشکیل گدی نزدیکم علاقات ما حکمت اما اوانا گلت خوشن. السعودية؟ اره علاقات ما گلت خوشن. گلک گلت خوشه. نه گلک بابا پتره ام چا بو نزدیکین گلش نویر سیاحته. تركيا؟ برا خلاص. نه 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 خدا. مش عادي مرود. خلاص خلاص برا. ما قلت عربية ما اینو بنيجي قلت تركي بمعنى افيري صاغد بو. برا. بس كورسنا كيفين أظن احتمال يدي بزون. نه بلكي افا امارات. مستحيل يدي بزون. يعني ما قلت عربية. الامارات. دبي برا شنو دبي خالك. دبي برا. او خلت كر افا ما دنيا دير كر تمام. گلک دیر چوی. افا چیه بتنزيك جي كام افا يوم اظن جي. من اجبير كني تفكر. باکر یوش بیر کری گل. بار بگه هنری بس أظن كتير. تزاني نه آه. لقى بوني نديد زوني نديد. هذا بتر نزيكام سيكش شكلوي اف شكلا وقت اجي صار طابي بو طابي طاب الكره طابوني اما كاس العالم. كاس العالم. برازيل. عافيه. عربية. بنا عشان برازيل ابا وقتي بنا 40 ثانية. ثانية. اي قادي يومي ابا چیه ابا چیه؟ عراق. اي ابا چیه؟ برخ عراق ابا چیه؟ تركيا عراق. نه او سر ترکی سر دو. برخبه. رغبه چیه؟ ایرانه. ایران. برخ ایران ابا چیه؟ عراق ایران چه؟ بابا بدا في بيجم ابا هنده اگه ابا هندستان بید ابا چیه؟ پاکستان. پاکستان. برا افجزانی. من غير زوني باكستان. برا بنا 5 ثانية. بنا 5 ثانية وقتی ویش داد دست بگیر. سه بسره دزانی 5 ثانية کده ده چند ایمان پارا بجا. بدن. بجا خزيرك. بره. آه. شركة بلنجيا. آه شركة بولنجيا. خلاص. 1 2 3 برا ابا دست بگیر 5 ثانية بگیره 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 درنگ بگیره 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 بگیره. بقرا بقرا ايمن. ايه خذي بين اجلي ده. بس ما بشه برا بيتهد. حيل حيل ايمن حيل سريع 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 سريع. نه بقرا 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 خدي لو ده لو لا لو لو بابا بابا بابا. لاجر لاجر يلا ايمن يلا ايمن ايمن يلا ايمن بابا ايمن 5 ثانية تاني تاني. خذي ايمن ما تشبكي ايمن حاسس كنت بوري برا بس فلا بربر زلك با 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 ايش با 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 بقرا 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 بس قلت از الرزمية بس. ايه كراس راسي كما بري. ابي جيب ابي جيب. انا تيرامت كان ها. ولا شيء ولا شيء. يلا اجمل. 1 2 3 4 5 6 7 8 يلا. 9 10. أبد ده دولار. أبد 1 2 3 4 5 7 8 9 10. أبد 20 دولار. اه بيس. براوات فتركم كرا. 1 2 3 4 وتنيت أصبح بو. شيز بو يكورزاني شش، هفت، هشت. بينجي هفت. برا 28 دولار. فيروز برا. ولا 28 دولار. ايكودي ايكودي يوم. 28 دولار. بقرا. اه 25 دولار. افاجي بوتا 6 دولار. فيروز برا. دي ما ربطة بولنجي. أري أري ولا حتى هاي بدي اخوي. حتى اذا كنت تفاقي بولنجيون. تو علكينا تشعل كي خوش ترناو. برا كلاسيك جي اخر ابديت ضويه. يعني بوي. بس لو تازينا باخو عافيه. يا ابديت باللو گلک كده بخوي برا ام جالك اسطنبول شركة بلنجي وچوبي موجود. عزیزی برا پیروز بید سر چاوا بخیرات برا میوان ما سه تو بخیراتی سر چاوا دست پیک نوبت بخیر. روانه. روانه. سي قولي برا. روان فخر عبد الرحمن. تموری چندی؟ از 2001. 2001. بتشكل مريوش بري واحد بازنن. برا اشتا درشت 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 مصر لا نه. مثلا ندري شي بس شو ما يعني انت حافظ من كاش مصري. فاقي كان خودت پیر بک فرجت اخر وری برا لغمان. سبي بويجي. نه هيجي حيلة. يا. او تا چه خوندی؟ از الكلية. اوه بعد قد شاشة خلاص کردی؟ پروردگشتی قسم انگلیزی. باشه. نايس تو ميت يو برازر. برام دست بگین ده پسرشتا جیگین. بله. دارم پسرشتا جیگین که ده شانسوی چی بید یعنی دیف معلومات عام ده وقت عراقي بينا. ده بتاع عراقي يلا. عراقي وتركي. خدي صنايبه برا برا. اول ما دست بکن اول دنیا ها اول ما زوم کرد زوم کرد زوم کرد زوم کرد افرت که چیه؟ خدي برا صنايبه يعني زوني لا وبصنايا. نه نزاید ما خدا. خدا از زون قرآن قرآن مدورو بريت بيبيش. برا اول چیه؟ Ev Iraq e. Ev çi ye? Kuwait e weha we biçîk. Ev Kuwait e. Bes o ev çi ye? Serkê o biçîk e ser behrê. Ev ne Şat el Arab e. Belê. Ev ye? Behrên. Ev Behrên e, ew biçîk. Ev çi ye? Qatar. Ev ye? Çûne verê fasıl Qatar me bûyîna zanî. Bira Qatar zanî. Ama gelek dîr kir. Ma çi sonî te misil. Ev çi ye? Ev xir? Ne ev tune. Avrupa Afrika kî kîş ev. E çi Afrika? Ev qara Cenub Afrika. Afrika. Ev ye? Afiye ve 5 saniye. Xudê ego oy. Eger te berî zanî. 40 dolar oldu 40 dolar. Eger te berî zanî tu dê zîrek bî. Aşık 40 dolar atken bu. Bira em de nizîk in. Nizîk in. Ev çi ye? Norveç. Nexir, o be Norveç e. Ev çi ye? Nefsi ye ne? Ha, mezaqek. Tu zîrek Raxwe ve Hollanda. Ne ev Hollanda. Tu zîrek ya. Baba ev ev Fransa ve İspanya ev çi ye? Fransa, İspanya, Ne Suudi Seri. Tu seri. Almanya. Nexir. Almanya nîvê. Bira em de nizîk in. Ev Almanya ya te got. Ev Almanya. Ev çi ye? Ev Fransa. Ev İspanya. İspanya, ev- Portugal. Ev ye? Vallahi bira 6 saniye. Dakik. Yek dakik. Yek dakika 40 dolar te misil gera hatı diyarı. Subhane Var be 40 dolar te dedi bey. Ya. Te diyarı. Evet beşi. Bira dest xoş. Her şey zanî bixwe. Dest xoş valla zanî te gote nezanı pa. Bira ve birayê rawanj daxil bû. Deqeka wî. Êk doz dest pê bike. Ama muhterem neke ha fare lig de. Pêxol pêxol de pêxol de. Alelelelelelele. Xudê baba dünya agadin. Gote takriben 40 dolar gote dedi bey. Xo zîrek e. Rastî rawan bila gelek abetin ha. Dakika jî hey. Vakti jî gelek. Lig da lig da xo takriben bir haliyen 20 saniye beri koyda. Logma دقیق خلاص نبود دقیق بابا. برای میوانی میسه برداری برنامه بوی چند پارا بتن بویه. او سه نفر می چی که تصویر کردی فلوگ کردی چوبره بس تو سری ها پلنگ ته بردام این بابا دیاری دی هم. Kef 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 خودت تو دیگه نگو. ایدی دیاری شد. 35 تا در نیم دقیقه مایی. برا حقی بی گله که بچه که هر سه بسیار زانین. هر سه دولت زان. لا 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 لا. بس خلاص. با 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 غرا بدی ازاد کتش تا کچل مارا. نبرن. بله خب خینه. تو اندگت بری. Vara şeyh, vara şeyh, vara şeyh. او بری خدا. دقیق هوا. کربت بری که خوش دوان دک نه بس بری. Bira ek, bira du. Yala peşmine, yala peşmine heya 5 dolar eliviyata. Bira şeş, bira heft. Ye diyar 5 dolar bute. Web serve. 10. Eve 10 dolar. Korsan. Ek, du, sê, çar, pênc, şeş, heft, heşt, ne, 10. او 20 دلار. Du, sê, çar, pênc, şeş, heft, heşt, ne, 10. او 30 دلار. خلاص؟ Ev 31. Ek, ev ek, du, sê, çar, pênc, şeş, heft. 37 دلار. 7 dolar. دست خوش. پیروز بیت پیروز بیت. او 35. Eva jî bute 2 dolar دی. Vara Vara vara. Vara vara rabte vara şey. پیروز بیت پیروز بیتن. Ha bira piruz. Bra پیروز. پیروز بیتن. هی دست بکش من فکر. هی بک هی بک تو نکری هی بک دی بلاش بقوی. برا سر دست خوش. سپاس با پلنک انرژی. عزیز برا سر جوا خیر بله بیان خوش تیوی هم گشتن دمای که ویدیو هم هیوید کردم حاجه کر بیتن و چاوره بن هینجی دی برجدار بن دی وقتک بواجی ها بیتن چاول پیج پلانک انرژی بی و ما فولو کن و پیج انرژی پلانک انرژی فولو کن. برا. و وان اکتیویتی ها و وان بریکانا داهنجی بجدار بله بهنجی. اکانت ما فولو کن چکم انشالله بله. ستوریت خودت بجین چکین بله. و اکانت پلنگ فولو کن چکلوری هکما جارا گودی افشه دوباره کرد و داهنجی برجدار بن او نبن همین اکانت فولو کن چاول سر بیتن حتی ویدیو کدی انشالله ببینن دیتشت باشتر کن. بله چاوره بن بای بای.